അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു. അൽറയാൻ വേൾഡിൻ്റെ പുതിയൊരു വീഡിയോയിലേക്ക് എല്ലാവർക്കും സ്വാഗതം. അപ്പോൾ ഈ ചാനൽ ആദ്യമായി കാണുന്നവരാണെങ്കിൽ ഒന്ന് സബ്സ്ക്രൈബ് ചെയ്യുക. തൊട്ടടുത്തുള്ള ബെല്ലൈക്കനും കൂടി ഒന്ന് എനേബിൾ ചെയ്താൽ ഞാൻ അപ്ലോഡ് ചെയ്യുന്ന മറ്റുള്ള വീഡിയോകൾ നിങ്ങളിലേക്ക് എത്തിച്ചേരുന്നതാണ്. അപ്പോൾ ഇൻഷാ അല്ലാഹ് ഞാൻ നിങ്ങൾക്ക് മുമ്പിൽ എത്തിയിട്ടുള്ളത് നല്ലൊരു മദ്ഹ് ബൈത്തുമായിട്ടാണ്. അപ്പോൾ എല്ലാവരും സപ്പോർട്ട് ചെയ്യുക, ഷെയർ ചെയ്യുക, ലൈക്ക് ചെയ്യുക. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. മൗലായ സല്ലി വസല്ലിം ദാഹിമൻ അബദാ അലാ ഹബീബിക للخلق كلهم يا أكرم الخلق ما لمن ألوذ به سواك عند حلول للحديث العميم وليلك رسول لله جاهك بي إذا الكريم تحلي لا باسم منتكم فإن من جودك دنيا وضرتها ومن علومك علم اللوح والقلم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير للخلق كلهم يا نفسي لا تقنطي من زلات أعظمات إن الكبائر في الغفران كالأمام لعل رحمة ربنا يقسمها تأتي على حسب الإسيان في الكسام يا ربي واجعل رجائي غير منعكسي لديك واجعل حسابي غير منهارم والتف بعبدك في دارين إن له صبرا متى تدعوه أهوال ينأزمي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير للخلق كلهم وهدى لصحبي صلاة
من كرائمتي على النبي بمون خل ومنسجم والآل والصحب ثم التابعين لهم أهل التقى والنكا والهلم والكرم مرنات أذبا بالباني ريح صبا وأترب العيسى للعيس بالنعم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ثم رضا عن أبي بكر وعن عمر وعن علي وعن عثمان ذي الكرم سعد سعيد زبير طلحة وأبي عبيدة وبن أوف عشيري للكرم يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. السلام عليكم ورحمة الله وبركاته.